اچھا بھئی دوستو، سب توں پہلے اساں ویندے پئے ہیں دربار شریف تے حاضری ݙینے ہیں۔ دربار تے حاضری ݙے تے ایندے بعد ول پورا میلہ گھمسوں نال نال انشاءاللہ۔ تے جیڑھے دوست بھرا نویں ہن، جلدی نال منہاس ولاگ کوں سبسکرائب مارو چا، لائک شیئر مارو چا۔ اڄ دی مزیدار ویڈیو ہے، کیونکہ تے ہݨ ڄلدے پئے سدھا دربار تے، اسی انٹر تھیندے پئے اتھوں دربار تے۔ اے سئیں دربار شریف دی مسجد، دربار شریف تے ڄلدے حاضری ݙینے پہلے۔ دوستو، جیویں دربار شریف دے ویندے پئے سے، رستے تار کھڑی ہے تے خورشید بھرا ایویں مذاق بݨا ݙتی ہے کہ میں ایویں تار کوں صفائی کریندا پیاں، میکوں ایہا نوکری گھن ݙیو۔ بس اے سئیں تار کوں صفائی کریندا پئے وے۔ آکھے تار تھئی کھڑی ہے ریت نال میلی، چلو بھئی میں صفائی کر گھناں۔ اس دے بعد جناب اڳاں ایویں ویندے پئے سے تے رکشے والا سئیں ریت دے وچ رکشہ گھندے ودا ہے تے ایندا رکشہ ڳئے پھس، ہݨ عوام ساری دھکا لئی ودی ہے۔ تے ایݙوں اے ݙوہیں ہک ٻئے نال کھل ہاسا لئی کھڑن۔ ایندے بعد جناب اڳوں ول سدھا ویندے پئے ہیں، اتھاں کن آ ڳئی ہے سائیکل سٹینڈ، اتھاں سٹینڈ لڳی کھڑی تے اے اساں ہݨ دربار دے، تہاکوں جیویں کہ اساں ݙسے کہ اساں دربار دے ویندے پئے ہیں بازاراں۔ اے سئیں میلے دیاں بازاراں چیک کرو، شے شنگر تے اتھاں باقی ہوٹل شوٹل سارے تے عوام دا جمع غفیر۔ تے ماشاءاللہ عوام جوق در جوق ایویں آندی پئی ہے میلے دے اُتے۔ تے اساں جے ویلے آئے ہاسے، ہوں ویلے ساکوں اتنی امید کائنا ہئی کہ اتنے بندے ہوسن۔ بہرحال اساں جے ویلے شام تھئی ہے نا، ول ایویں سمجھو پیر رکھݨ دی جا کائنا ہئی۔ اے سئیں ساریاں بازاراں تھی ڳیاں میلے دیاں۔ ایندے بعد جناب اساں آ چکے ہیں ہݨ دربار دے، تے دربار دے سامݨے حاضری ݙیسوں۔ تے سامݨے عوام جناب آندی پئی ہے۔ تے ساری عوام کوں ݙیکھو، اے کہ موبائل والا شوق تاں ول تہاکوں پتہ ہے ول ہے نا، ساری عوام کوں جے کوں ݙیکھو او۔ اے سئیں سامݨے ہے دربار شریف چنݨ پیر والے۔ اساں دربار تے پہنچے ہیں، بس اتھاں حاضری ݙیسوں دربار تے۔ فرسٹ آف آل، لیکن جگہ ساکوں کہیں جو نہیں ملدی پئی کیونکہ رش بہت زیادہ ہے۔ اے سئیں دوستو، درباراں تاں اساں ٻیاں ہی ڳئے ہیں، ٻیاں درباراں دے حاضریاں ݙتے سے، لیکن ایں ولی دا ہک اپݨا ہی مقام ہے۔ تے عوام ماشاءاللہ ݙیکھو کیسی رش ہے، جمع غفیر ہے۔ ایندا اے اتھاں ایں ڳلوں گول قطارے نال عوام کٹھی تھئی کھڑی ہے۔ اتھاں مارکا جیڑھے چیزاں گھنن، شے گھنن، او اتھاں سٹینن۔ تے ول اے جیڑھے نال نال بندے کھڑن، اے سارے اتھوں شے چݨدن۔ سامݨے ݙیکھو عوام چݨدی وی پئی ہے شے۔ تے اے سئیں ایں دربار دی ہک اے وی خاص ڳالھ اے ہے کہ اتھاں کن عوام جیڑھی شے ٻاہروں چیزاں گھن آندن، او اتھاں سٹینن، ول ٻاہروں ٻاہروں عوام ایویں چکر نال کھڑی ہوندی ہے، او اتھوں چیزاں۔ الحمدللہ جی، دربار توں حاضری ݙے کے، دربار تے حاضری ݙے تے ہݨ ویندے پئے ہیں واپس۔ باقی اشفاق بھرا ہݨ ویندا پئے کیونکہ او جتیاں کول کھڑا ہے۔ ایندے بعد اساں ویندے پئے ہݨ واپس، ول مزید جیڑھا میلہ ہے او گھمسوں۔ تے عوام دا جمع غفیر تہاکوں چیک کرواواں۔ شبیر اور آ ڳئے، کار اتھے کٹھی کھڑی ہو۔ ہاں۔ اتھاں کار توں۔ الحمدللہ دوستو، دربار دے حاضری ݙے کے ہݨ ویندے پئے اساں ٻاہر۔ ٻاہر جیویں ٻاہر نکلیں، خورشید بھرا اتھاں جھمر لاوݨ کھڑ ڳئے سئیں۔ اے سئیں دی جھمر کھݙیندی پئی وے۔ شغل تہاکوں پتہ ہے، جیویں خورشید بھرا جھمر لئے، ارشد بھرا رہ ونڄے ہا۔ اے، اوکوں بھیجو۔ اے سارا سئیں ہجوم کٹھا جیڑھا تھیا کھڑے ہجوم، تے اتھاں کن لڳی کھڑی ہے موٹر سائیکلاں دی ٻہوں زیادہ ریس۔ تے ایں ریس کوں ڄلدے انجوائے کریندے پئے۔ اے ریس تہاکوں ڄلدے ݙکھیندا پیاں لائیو اڄ۔ دوستو، تساں موٹر سائیکل آلا سین سارا ݙیکھ گھدے، ہݨ اساں آ ویندے ہیں میلے آلی جگہ تے۔ تے فرسٹ آف آل میں تہاکوں سارا میلہ گھمینا۔ اے سئیں اساں خود وی گھمدے ودے ہیں، نال دوستاں کوں ݙکھیندے ودے ہیں۔ اے سئیں سارے سارے دوست اکٹھے تھی ہن۔ اتھاں جھمر شمر وی ساری عوام لئی کھڑی ہے۔ میلہ گھمدے ہوئے ول ساکوں تھی ویندی ہے رات، ول اساں آ ویندے اتھاں سامݨے۔ تھوڑا جیہاں فنکشن ہئی، میں آکھیا دوستاں نال اے وی شیئر کر گھناں، کیونکہ بور تھیندے پئے ہوسن، میں آکھیا تھوڑا جیہاں شغل اے وی لڳ ونڄے سئیں۔ اے سامݨے چیک کرو سئیں، عوام کتنی متوجہ تھئی کھڑی ہے۔ ایندے بعد ول اساں پُڄ ویندے سئیں کشتی تے۔ سارے دوستاں کوں، چٹا بھرا ساݙا کشتی تے اڄ تئیں ٻیٹھا کائنا ہا، تے سارے ہیندی وجہ کنوں اساں ایکوں پکڑی ودے، ݙٹھے حاجی صاحب ایکوں پکڑی کھڑے۔ تے ایکوں اساں اڄ گھدی ویندے ہیں کشتی دے اتے، تے کشتی تے ایکوں جھوٹے کھویندے پئے، تے کیا ہی سین تھیوݨ آلا ہے۔ تے اڳاں ول ݙیکھو، اساں خود وی اڄ پہلی دفعہ، اڳے ہک دفعہ کھادا سی زندگی، لیکن اڄ ہک دفعہ ول ویندے پئے، پر بڑا ݙر لڳدے ساکوں۔ ݙیکھو اللہ خیر کریسی۔ پر ویندے پئے ہیں، اڄ چٹے بھرا کوں صرف گھدی ویندے ہیں۔ تے ایکوں ڄلدے کشتی دی اڄ سیر کرویندے ہیں مکمل۔ تے ول اڄ مزہ لڳݨ آلا، ایندے نال شغل لڳݨ آلا، کیونکہ اساں تلوں کھڑ تے پہلے ٻئی عوام کوں ݙیہدے کھڑے ہاسے کہ عوام نے دھاݨیاں، لیکن ہݨ اساں آپ ول جیلے ہݨ ویندے پئے نا، ول سارا پتہ وی اڄ لڳدے جو اساں کیا کر سڳدے ہیں، جو ساݙے نال کیا تھیندے، کیا سین بݨدے۔ فی الحال ڄلدے پئے ہیں اتے کشتی تے سوار تھیندے ہیں، عوام پہلے آلی تلے لہہ آئی ہے۔ تے انہاں دا چیکاں ٻاکاں اساں سُݨین، لیکن ہݨ اساں آپ جیلے ویندے پئے ہیں، ول ونڄ تے ہݨ ساݙا پتہ وی لڳدے۔ اشفاق بھرا وی پچھوں آ ڳئے تے سارے اساں دوست اکٹھے تھیے تے سوار تھیندے پئے ہیں۔ ایندے بعد سئیں کشتی جیویں شروع تھیسی نا، پتہ تاں ول لڳسی۔ حالی تاں اساں خوش تھئے ودے ہیں کہ چلو کوئی ڳالھ نہیں، ول اتھوں میں کہ میلے دا پورا اتھوں سین، کشتی توں چڑھ تے میلے دا سین ݙکھا گھناں چنݨ پیر دا۔ اے سئیں میلے دا سین ہی وے۔ سامݨے عوام ݙیکھو کیسی متوجہ تھی کے میجک شو ݙیہدی کھڑی ہے۔ تے عوام دا جمع غفیر ہے، کیونکہ اے چنݨ پیر دا ول تہاکوں پتہ ہے کیا ہی بات ہے، بہارین روہی دا ہک میلہ ہے۔ اتھاں بڑی دور دور توں عوام آندی ہے، چاچا ایݙوں غصہ تھیا کھڑے۔ تے اے سئیں اساں ٻہہ ڳئے ہیں، سوار تھی ڳئے ہیں تے کشتی وی چلݨ پئے ڳئی ہے۔ تے ساݙا وی ایویں سئیں ساہ اتے تلے تھیوݨ پئے ڳئن۔ جیویں جیویں جو کشتی کوں لوݙا آندا پئے، ایویں ایویں ساݙے ساہ وی اتے تلے تھیندے آندن۔ پر اللہ خیر کریسی۔ تے بس ول ہݨ چڑھدا آیا، ول ہݨ بھوڳݨا تاں پوسی۔ یقین کرو، ایݙا مزہ آندا پئے، ایݙا مزہ پئے، ساݙیاں ساریاں دیاں دھاݨیاں بس نہ پچھو۔ بہرحال کشتی آلا فل تیز چلائی پئے، ساکوں ایݙی امید کائنا ہئی کشتی آلے اتے کہ اتنا تیز چلیسی۔ بہرحال ساݙیاں سامݨے ݙیکھو، چٹے بھرا دے میݙیاں چیکاں چیکاں ہن۔ تے اساں بعد دھاݨی ہکلیں پئے، بہرحال کشتی آلا نہیں رکیندا پیا، ارشد بھائی دے پچھوں، او خود وی تے حاجی صاحب ہوری پچھوں، سارے جتنے فرینڈ اساں ہاسے سارے دے سارے کشتی اتے سوار تھئے کھڑے تے بہرحال ساݙیاں دھاڑیاں۔ تے بہرحال ہک دفعہ کشتی آلا ہݨ کھڑا ݙیوے، ول نہ چڑھسوں۔ بس جیڑھا کجھ اڄ چڑھ آئے ہیں، چڑھ آئے ہیں۔ ایندے بعد اساں کݙہیں کشتی دے اتے سوار نہیں تھیوݨا۔ بہرحال اڄ ساݙے بس نہ پچھو سئیں ساݙے کولوں اڄ ساݙے نال کیا تھیندا پئے۔ زبردستی دوستاں دے آکھے تے چڑھ تاں ٻیٹھے ہیں۔ بہرحال اڄ ساݙے نال بہت غلط تھیندا پئے۔ فائنلی دوستو، اللہ اللہ کر کے کشتی رک ڳئی ہے، بس لاہندے پئے ہݨ، ساکوں آندے چکر ودن۔ اس دے بعد دوستو رات تھی ویندی، ول اساں سارے دوست واپس ول آنے ہیں میلہ گھم گھما کے۔ تے ول اتھاں اساں کھاݨا اپݨا تیار کریندے پئے۔ سارے دوست سئیں سامݨے، ذیشان بھائی ہوری ٻیٹھن، اشفاق بھائی سئیں، روٹی شوٹی بس ساݙی لڳ ڳئی، سالن تیار تھی ڳئے۔ ایویں سارے کٹھے تھی کے جناب ہݨ اساں کھاندے پئے ہیں روٹی۔ کہیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ۔ ول اساں جنگل دے وچ منگل اڄ لا ݙتے سے، اے سئیں ساݙا کھاݨا تیار تھی ڳئے تے سارے دوست کھاندے پئے ہن۔ ایندے بعد ول امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے ساݙے چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک شیئر کریسو۔ تے اڄ دی ویڈیو دا ول کریندے پئے تھیں اینڈ، ملدے ہیں کل نویں ویڈیو نال۔